جيئن ته هن وقت اسان ملتان جي جيڪو آ نزديڪ هڪ سروس پوائنٽ آ جيڪو ريسٽ جي لاء پوائنٽ آ ٺاهيو ويو آ موٽر وي تي ان تي اسان هن ٽائيم گاڏي سائيڊ ڪري آيا آهيون پر بدقسمتي سان ايڏو وڏو سروس جيڪو پوائنٽ ڏنو ويو آ ريسٽ جي لاء اهو جيڪو آ ان تي گاڏي کي ٿڌو ڪرڻ جي لاء جيڪو آ ڇپرو ڪنهن به ان پوري جيڪو آ پوري پارڪنگ ۾ ناهي ڏنو ويو جيڪا مسافر اچن ٿا هيڏي وڏي گرمي ۾ جيڪو آ ڪٿان کان گاڏي هلي ٿي ڪنهن جي ڪو سکر مان اچي ٿو ڪو ڏاهرڪي مان اچي ٿو ڪو ميرپور مان اچي ٿو يا ڪو پري پري کان جيڪو سفر ڪري اچي ٿو ان جي گاڏي جيڪي آ رستي ۾ گرمي جي وڏي شديد جيڪو آ هن ٽيم پوزيشن هلي ٿي ۽ ان کان پوء رستو آ گاڏيون اسپيڊ ۾ گرم ٿين ٿيون ان کي اگر ڪٿي به ريسٽ ڪرائي ٿو ماڻهو ريسٽ جي لاء ڪٿي اسٽاپ ڪري ٿو ته اتي جيڪو آ هتي جيڪا پوائنٽس ڏنا ويا آهن ريسٽورنٽ جي لاء ريسٽ لاء سروس پوائنٽ اتي جيڪي آ اها ڇپري جي ڪاٿي به سهولت ناهي ڏني وئي مان موٽر وي جي ڪنهن به جيڪو آ ني پوائنٽ تي ناهي ڏني وئي اهو هڪڙو انتظاميا جي وڏي نااهلي آ ۽ هڪڙي انهن جي وڏي غفلت آ جنهن جي ڪري جيڪا به مسافر هتي مان ڏٺا آهن اچن پيا سو اهي گاڏي هتي ڇانء جي سهولت نه ڏسن پيا ۽ گاڏيون اهي جيڪي آهن اڳتي ڪڍي وڃن پيا ائين ئي ڪندي ڪندي جيڪا آهن اهي پنهنجي سفر تائين پهچي وڃن ٿا ۽ اهي ريسٽ نه ڪري سگهن ٿا سو ان حوالي سان اها جنهن به موٽر وي جي جنهن پلاننگ ڪئي آهي ان جي وڏي ۾ وڏي اها نااهلي آهي جيڪو انجنيئر هوندو يا جيڪو انهي جيڪو انهي نقشو ڏنو آهي ان ۾ جيڪا اهي انهن پوائنٽسن تي ڇپر ناهن ڏنا ڇپرا جيڪا آهن گاڏين کي پارڪ ڪرڻ جي لاء اها هڪ وڏي ۾ وڏي انهن ڪوتاهي ڪئي آهي ۽ اها انهن جي نااهلي آهي جنهن سبب مسافر جيڪا آهن انهي گرم ڏينهن ۾ جيڪا اهي تتا روڊ تي اچن ٿا ائين ئي گرم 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 هتي ويهن ٿا ٻيو نمبر هتي جيڪا هوٽلن جي چارجز آهي عام هوٽلن کان ڊبلنگ ۾ آهي جيئن ته دال جيڪي آهي اها 300 روپيا پليٽ ۽ ماني جيڪي آهي اها 20 روپيا هڪڙي ۽ جيڪي چانهه آهي اها 70 کان 80 روپيا جيڪو آهي ۽ اهو به جيڪو آهي کير جيڪو اهو نه هوندو ۽ اگر جيڪي اي سي واري ڪمري ۾ ويهندا آهيو ته ان جي چارجز الڳ آهي اها 100 روپيا سو هاڻي اسان چانهه هن ٽائيم پي اڳتي ملتان جي لاء روانا ٿيا آهيون گاڏي پنهنجي ۾ ويهون پيا گاڏي گاڏي ايتري گرم آ هٿون اسان جيڪا سيٽ ايتري ان جو گرم آ جو اسان جو جسم ساڙي ڇڏي ۽ موٽر وي ۾ موٽر وي تي اسان جي لاء سفر جي لاء سهولت جيڪي هئي سو ان ۾ به انهن جيڪا دڙا ڏنا آهن انهن جيڪا ان ۾ پهاڙن واري ڪار ڪٿي جهڪو آ ته ڪٿي دڙو آ اهي ڏنا آهن ان کان گڏو گڏ جيڪا هي اسان جي.